ما کسانی ءَ ہمے اشکتہ کہ زیادہیں وانگ ءُ زانگ ءَ مردم گنوک بی۔ پدا من باز رندا نشتگ ءُ جیڑتہ کہ علم مردم ءَ چون گنوک کت کن۔ بلے نی من ستک زاناں کہ 100 در 100 انچوش اِنت۔ من اشی چمدیستیں تماشا دیتہ۔ مئے لوگ ءَ ہمو ماہ ہمو رنگیں کتاب کاشدی ءِ منت ءَ اتکگ اَنت ءُ سر بیتگ اَنت۔ ہردیں کہ کاشد اتکگ ءُ سر بیتہ، مئے باگپان ناکو شمبے پلانی آپ یا کاہانی بر ءُ بینی ءَ گلائیش بیتہ۔ ہمے سبب ءَ کتاب ہم ہمائی ءَ دزگپتگ اَنت۔ مئے لوگ ءِ پیشگاہ ءَ یک لیمبو ءِ گونڈیں درچکے است کہ ہمو موسم ءَ بریں۔ من آ روچی لیمبو سندگ ءَ اتاں کہ دروازگ ءَ توار کو۔ شمبے کہ پلانی آپ ءُ جم دئیگ ءَ دلگوش ءَ، آئی ءَ اشتاپی ءَ وتی دست چنڈتاں، آپ ءِ نل بند کو، ڈن ءَ در اتک ءُ شو۔ کمے رندا کہ واتر ات ءُ ات، گڑا آئی ءِ دست ءَ یک بنڈلی ءَ۔ پیکنگ ءَ شہ ہمے زانگ بیگ ءَ کہ کتاباں۔ من ہمودا پیکٹ آئی ءِ دست ءَ شہ زو پچ کت ءُ کتابانی چار ءُ گندی ءَ دلگوش بیتاں۔ شمبے منا گوں نزیک ڈکت ءُ گوشتی، واجہ، گیشیں کتاب ءِ وانگ ءَ مردم علم ءِ تپاں سر کشیت ءُ گنوک بیت۔ من گوں درگڑتگیں چماں آئی ءِ نیمگ ءَ چارت ءُ پدا گوں بچکندے گوشت، ناکو، اے درو انچائیں گپ ءُ ہبراں، وانگ ءَ کس گنوک نہ بیت۔ ناکو شمبے ءَ وتی کوپگ ءَ ایریں دزمال ءَ گوں ہید پہک کتاں ءُ من ءَ گوشتے، اناں واجہ، مئے کلگ ءَ یک انچیں مردکے ءَ کہ گیشیں وانگ ءَ گنوک کتہ۔ من ءَ گوشئے باور نہ بیت ءُ من جست گپت کہ کئے آ مردم؟ ناکو شمبے ءَ گوں کندگ پسہ دات کہ ماسٹر گرگر۔ معلومداری ءَ پد زانگ بیت کہ ناکو شمبے ءِ میتگ ءَ گوستگیں 50 سالانی دراجیں مدتی ءِ ردا بس ہمے یکیں وانندگ ءُ زانندگیں مردے کہ شہر ءِ یک اسکولے ءِ ہیڈ ماسٹر ءَ ءُ نی گنوکیں۔ مدام دست ءَ اشتے گون اِنت ءُ گر گر کنت ءُ شکری۔ ناکو شمبے ءِ میتگ دیر ءُ دراجیں پندی ءَ یا، بلے منا ہمے گپ کہ علم مردم ءَ چون گنوک کنت ءِ درجنگ ءِ جنے سوار ءَ۔ من گوشت، ناکو، من شمئے کلگ ءَ روگ ءُ اے مرد ءَ گندگ لوٹاں۔ شمبے ءَ پہ وشدلی پسو دات ءُ گوشت، ہردیں تئی دل گوشی شت کنئے، بلے مئے میتگ ءِ دگ باز ہراباں، اولاکی جاہے نہ اِنت۔ من گوشت، بس یا ریل گاڑی ءَ شت کناں۔ آئی ءَ پسو دات، ہالی بس شت کن، بلے ترا دو بس مٹ کنگ کپی۔ من ناکو شمبے ءَ شہ آئی ءِ میتگ ءِ ڈس ءُ نشان زرت ءُ پہ زانگ ءَ یک مردمی ءِ نام ہم لوٹت ءُ شمبے شپی ءَ ہمے کلگ ءِ سپر ءَ درکپتاں۔ کساس 3 کلاک ءِ سپر ءَ پد من ناکو شمبے ءِ میتگ ءَ سر بیتاں۔ دگ راستی ءَ باز ہراب اتاں، من گوشئے پورا تو توکاں زہم اتاں۔ سک دم برتگ اتاں۔ ناکو شمبے ءَ ہما مردم ءِ کہ نام داتگ ءَ من جست ءُ پرس کنان ہما مرد ءِ لوگ ءَ سر بیتاں۔ اے مرد ناکو شمبے ءِ زامات، بزاں گوہار ءِ مرد کہیرو ءَ کہ میتگ ءَ اشی ءِ نام ءُ توار باز پرشتگ ءَ۔ کہیرو ءَ منا پہ مہر ءُ واہگ وش اتک کت، ہم دیوان بیت۔ شپ ءِ شام ءَ پد دیوان جاہ ءَ منی واستا نپادے پچ کتاں۔ من پہ زانت گپ ءِ دیم ماسٹر گرگر ءِ نیمگ ءَ ترینت۔ گڑا کہیرو ءَ ٹہکے دات ءُ منا گوشت، نہ کن ئے واجہ، گنوکے، اشتے مزبری۔ من جست گت، آ زاناں ہمک مردم ءَ گوں اول گندگ ءَ ہشتاں مان بندی؟ کہیرو ءَ پسہ دات، اناں واجہ، آ ہردیں کہ گپ ءَ کپت گڑا ترا اے سما ہم نہ بی کہ آ گنوکیں۔ بلے بحث ءُ باوست ءَ ہردیں کہ دیر ءُ دراجی ءَ سر کشے گڑا بزاں کہ ہشت چست بی۔ من وتی دل ءَ ہیال کو کہ اگاں گپ ءِ جند ہمیش انت، گڑا من ءَ گوں ماسٹر گرگر ءَ دچار کپگ المی انت۔ من اے زانگ لوٹگ ءَ اتاں کہ علم چون مردمے گنوک کت کنت۔ من کہیرو ءَ را گوشت کہ من ءَ سہبی گوں ماسٹر ءَ دچار بکن۔ اے دگہ روچ ءَ من، کہیرو ءُ میتگ ءِ چندیں مردم مچ بیتیں۔ من کہیرو جست گپت کہ اینچو مردم پرچا؟ من ءَ کندت ءُ پسہ داتے کہ ہمے گوں ماسٹر ءَ سوال ءُ جواب کناں کہ اے ماسٹر ءِ تب ءَ شری ءُ الکاپی ءَ سرپداں ءُ زاناں کہ ماسٹر پیش ءَ چونیں چونیں گنوکی گپ جاں ءُ رند ءَ ہشتاں چنیت ءُ مان بری۔ تو ہالی دیر بوشت ءُ ندارہ بکن۔ من چہ کہیرو ءَ جست گپت، زاناں ماسٹر ءِ چک ءُ چلانگ ہم ہمدیاں؟ کہیرو ءَ کندت ءُ گوشت، اناں، آ شہر ءَ آں۔ ادا ہالی ماسٹر تماشا کنگ ءُ کندینگ ءَ بس انت۔ 10 منٹ ءَ پد ما درست ماسٹر ءِ لوگ ءِ نزیک ءَ سر بیتیں۔ ماسٹر ءِ لوگ ءِ ڈن ءَ یک باز مزنیں درچکی ءَ ساہگ کتگ ءُ اوشتاتگ ءَ ءُ ہمے ساہگ ءِ بن ءَ یک 65 سالی مردے گوں چشمک ءَ نشتگ ءُ کتاب وانگ ءَ ات۔ میتگ ءِ درستیں مردماں یک ءُ دومی ءَ را چارت ءُ پہ ترس ءُ لرز دیم ءَ گام جنان روگ ءَ لگتاں۔ کہیرو ءَ منی دست گپت ءُ من ءَ یک کر داشت۔ مردم کنزان کنزان ماسٹر ءِ نزیک ءَ شتاں۔ ماسٹر ہم بگندے آیانی آیگ ءِ سما بیت کہ آئی ءَ وتی کتاب شہ کتاب ءَ چہ سر کشت۔ مہروانیں بچکندی ءَ گوں آ وش اتک کت ءُ گوشتاں کہ بیا ات، چے جست کنگی انت؟ مچی ءَ شہ یک زنڈیں مردکارے دیما کنزت ءُ گوشتے، ماسٹر، جست ایش ءَ کہ ما جن ءُ دیہاں چون دزگیر کت کنیں؟ ماسٹر ءَ آئی ءِ گپ دلجمی ءَ گوں گوش داشت ءُ پسہ دات، چونیں جن؟ کجام جن؟ جن من نیں ادا۔ مچی ءَ کندگاں سر کشے۔ مرد ءَ پدا شہ ماسٹر ءَ جست گپت، بلے ماسٹر، ہردیں کہ شپی ءَ مردمے قبرستان ءِ دگ ءِ سرا اوشتاتگیں درچک ءِ چیرا کہ وپسی، گڑا پرچا مری؟ مئے میتگ ءِ سئے مردم آئی ءِ چیر ءِ وپسگ ءَ گوں بیران بیتگاں۔ ماسٹر ءَ کتاب بند کت ءُ گوشت، بچار، اے و مکتبی بنداتی درجگی چکے ہم زانت کہ درچک روچاں ساہ بزاں آکسیجن ءُ شپاں زہر بزاں کاربن ڈائی آکسائیڈ بہر کناں۔ ہمے سبب انت کہ شپاں درچکی چیرا وپسوکیں مردم ءَ را ساہ ءِ کمی بی ءُ ہمیشی سبب ءَ مری۔ نی اے کسہ ءِ تہا جن شہ کجا اتک؟ ماسٹر ءِ ہمے گپ ءِ گوشدارگ ءَ گوں سرجمیں مچی ءَ ٹہک دات۔ کہیرو ءَ وتی دیم منی نیمگ ءَ ترینت ءُ گوشت، بچار، کتے نہ گنوکی گپے۔ من ماسٹر ءِ نیمگ ءَ چم شانک داتاں کہ آ مردمانی کندگانی نیام ءَ دنتان نجینگ ءَ ات۔ میتگ ءِ رنگریزے دیما کنزی۔ شریں ماسٹر، منا اے بگوش کہ سیاہیں رنگ چون جوڑ بی؟ ماسٹر ءَ آئی ءِ نیمگ ءَ وتی چک ترینت ءُ پسو دات کہ سیاہ وتی اندر ءَ بے رنگ انت۔ تو ہمے سرپد بہ بی، بزاں کہ ہر چیزے ءَ کہ ہچ رنگے مہ بی، بے رنگ بہ بی، ہما سیاہ انت۔ مچی کندگاں تست۔ رنگریز ءَ وتی جست دیمتر ءَ برت کہ اڑے او گنوکیں ماسٹر، منی مید اسپیت ءَ، من ہر چار روچ رند اشاں انکاس جناں، گڑا اسپیت ءَ شہ سیاہ چون باں؟ کندگاں دنز کو۔ ماسٹر ہیژمی ءَ پاد اتک ءُ دراہیں مچی ءِ مردم دمانی ءَ گیگ ءُ گور بیتاں۔ دگہ جستی ءَ سر کش ئے۔ ماسٹر، مردمے اگاں ماہ ءِ سرا اوشتاتگ ءُ زمین ءَ سنگے دور بداں، گڑا سنگ چنچو دیر ءَ پد زمین ءَ کئیت ءُ سر بیت؟ ماسٹر ءِ توار ءَ بزگی مان رتک۔ بچار، ماہ ءُ زمین جہل ءُ برز نیاں، بلکہ اے ہر دو دیم پہ دیما۔ ہمے سبب انت کہ ماہ ءِ سرا اوشتاتگیں مردم ءَ را زمین جہل اناں، بلکہ برز گندگ ءَ کئیت۔ درستاں پجی ءَ ٹہک دات۔ انچو سما بیت کہ سرجمیں مچی ءَ را کسے ءَ ککلی کت۔ ماسٹر ءِ اوپار ءَ جواب دات، جہل بیت ءُ ہشتے چست کو۔ مچی پشتا کنزت۔ من کہیرو ءِ دستا شہ وتی دست درنزت ءُ ماسٹر ءِ نزیکا شتاں۔ کہیرو ءُ اے دگہ مہلوک منا کوکار کنگ ءُ پشتا کنزگ ءِ گوشگا اتاں۔ من یک نگاہے مچی ءِ نیمگا شانک دات ءُ پدا گوں ہزار حب ءُ واہگ ماسٹر ءِ ہشتی ئیں دستا را بوسہ دات ءُ گوشت، ماسٹر، جاہلی ءِ زر دلیل ءِ ہشتا گوں زاناں کدی گواز کنگ بوتگ؟ ماسٹر ءِ لنٹ لرزتاں ءُ چماں نمبی مان شانت۔ گل نوخیز اختر ءِ نبشتانک، ماسٹر غاؤں غاؤں ءِ بلوچی رجانک، رجانکار میر ساگر۔ History maker.